ضلع گوادر ءِ تیاب دپی شہر اورماڑہ ءَ فالج ءِ نادراہی ءِ تہا گیشی اتکا۔ گوستگیں 2 ماہ ءِ تہا 14 مردم فالج ءِ نادراہی ءَ آماچ بوتگاں، وہدے کہ چار مردم بیران بوتگاں۔ اورماڑہ ءِ تہا ساپیں ورگی آپ ءِ نہ بوگ ءِ سوب ءَ چہ مہلوک جتا جتائیں نادراہیانی آماچ بواناں۔ اے درگت ءَ فارماسسٹ محمد حسین ءِ گوشگ انت کہ اے پیرالائز ءِ کیس جو مئے علاقہ ءِ توکا آیگ ءَ اے چکر ءَ اورماڑہ ءَ ساری سال ءِ نسبت ءَ اے چکر ءَ زیادہ ایں تعداد ءَ۔ تو ہمے وجہ ءَ ما اشاناں یک آگاہی ءِ یک پروگرامے، آگاہی پروگرام ہمیش ما دئیگ لوٹیں۔ تو ہمے واسطہ سردیں آپ ءَ چہ جان شودگ ءَ وتارا برکینیں اور گرمیں آپ ءَ چہ جان بشودیں، انچہ وضو اگہ کنے، وضو سردیں آپ ءَ چہ وضو مکنے، گرمیں آپ ءَ وضو کنے وتی بچانی واسطہ یا جان شودے، اے چیزا بچائینے۔ اور دومی ایشیں کہ شما گوشت مزنیں مہ ورے یا وادے یا اور وتی بی پی اکثر بیائے اسپتال ءَ وتی چیک کنان کنے، وتی بی پی ءَ مینٹین کنے۔ اورماڑہ ءِ جاہمنندانی گوشگ انت کہ اورماڑہ ءِ تہا فالج ءِ نادراہی روچ ماں روچ گیش بوان انت۔ مئے کرا ہر سال ءَ اموات بیتگاں فالج ءِ، مگر یکے دو، مگر اے سال ءَ تقریباً فالج ءِ 15، 20 کیسز مئے دیما اتکگاں اور دو چار اموات بھی بیتے اور تقریباً دو چار مردم ما اشکنگا اتکے کہ انگا تک بیماری توکا کراچی وتی علاج ءَ کنگا۔ یہ سال ءَ جو اللہ پاک کا شکر ہے، مہربان ہے، انتہائی فالج ءِ شکار مردم حد ءَ چہ آن دیم۔ یہ درست وجہ چہ سجیں آپ شکار، سجیں آپ ہے۔ منی خیال ءَ ایک تاریخ ءِ توکا کہ چو نہ بیتا کہ مردمانا جو اسے فالج اٹیک بکا اور حد ءَ چہ زیادہ اے سالا جو اسے مردم شانی بازینے اموات بھی بیتا فالج وجہ چہ، اور اے سالا منی خیال ءَ حد ءَ چہ زیادہ جو اسے فالج اٹیک مردمانی سرا بیتا۔ او ایشی مستریں سبب بی پی ایں انسان ءِ۔ بی پی چے واسطہ ودی؟ مئے کرا پبلک آپ انچو جور و جکندراں، انچو سوراں حد ءَ چہ گیش۔ ہمے سوریں آپانی ورگا انسان ءِ بی پی ودی و آئی دماغ برداشت کت نہ کن۔ آئی دماغ توکا ہون جمی، ہون جمی تو ضرور لکو پیداک بی۔ اور ایشی ءَ چہ منی وتی فیملی متاثر بیتا، فیملی ممبر کزن ہے، آئی عمر انچو زیادہ بھی نہ بیتا، تقریباً 38، 39 سال بیتگا، لیکن فالج ءِ وجہ چہ صبح سرا آئی فالج اٹیک کت اور بیگاہ آئی وفات بیتا، ڈیتھ بیتا۔ تو اورماڑہ ءِ زیادہ تر مردم ہمے جو کنکشن آپ آئے گئے، ہمے آپ ءَ استعمال کنا۔ اور اے آپ ءَ انی دو چار کیس انی اتکا کہ آپ سور آں۔ شاید اے بھی وجہ بیت کت کن، ایشی ءَ چہ مئے حکومت سنجیدہ بہ بی اور مئے ہرچی جو لیڈر آں، ہرچی جو رہنما آں، اے کمے سنجیدہ بہ براں، ایشی سرا ایکشن بزیراں کہ اے وجہ چیا بئیگ ءَ اورماڑہ ءَ۔ اورماڑہ ءِ تہا ساپیں ورگی آپ ءِ آسراتی نہ بوگ ءَ چہ اورماڑہ ءِ مردم پریشانی ءِ آماچ آں۔ آہانی گوشگ انت کہ صوبائی سرکار ساپیں آپ ءِ پجارینگ ءِ واستہ گامگیج بزوری۔ ہمراہیں احوالکار محمود سگار ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، اورماڑہ۔